وقت تائين جيئڻ جي مهلت انهي ڪري ڏني آهي ته تون اسان کان نه اچاء. ته وڃي شڪر ڪر. توکي ان وقت تائين جيئڻ جي مهلت به ڏني آهي ته وڃي شڪر ڪر. ڪيو ٿا. شايد انهي وقت تائين توکي جيئڻ جي مهلت ڏني آهي. وڃي شڪر ڪر. ۽ او هائي هائي هائي. شايد ان وقت تائين توکي جيئڻ جي مهلت انهي ڪري ڏني آ ته وڃي تون رب جو شڪر ادا ڪر ۽ اوٺي سان نه اچاء ڇو ته مان آهيان اوٺو هڻندو آن سوٽو. اوٺا مون خلاف. اوٺا مون خلاف شاهدي ڏيڻ سوڌو ڪمال خان سان گهڻي ۾ ڪيو آ. ڪيو؟ هالار خان اسان پنهنجو ضمير وڪڻي توکي مارائڻ جي ڪوشش تڏهن ڪيون جڏهن اسان ڪمزور هجون. اڙي لٺ به ته لاٿي اهي نه. نه نه هو آخر ۾ لاٿي ها نه. اوڪي اوڪي صحيح آ. اهو ته توکي وقت ٻڌائيندو هالار اهو ته توکي وقت ٻڌائيندو هالار خان. ته ڪير ڪنهن کي پٽ ٿو ڪري ۽ ڪير ڪنهن کي چٽ ٿو ڪري. ها اوڪي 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 ها اهو ته توکي وقت ٻڌائيندو هالار خان ته ڪير ڪنهن کي چٽ ٿو ڪري چٽ ٿو ڪري. اڙي جائي ماڻس علي هو صحيح آيو تو ٻئي کي گار ڏن هاڻي تون وڃي الله کان دعائون گهر ۽ ۽ تون وڃي الله کان دعائون گهر پنهنجي حياتي جون بس ان وقت دعائون ڪر رئيس ڪمال خان کي ته جنهن توکي بخش ها بس ٺيڪ آ تون وڃي ڪمال خان کي دعائون ڪر جنهن توکي بچائي ورتو. بخش ڪري ڇڏيو. تون وڃي هالار خان کي دعائون ڪر. ها ها. مٿي ته لاٿو مان نه ڏنڊو.